قرآننا يروي الفضائل قصة من وحيها عبر حوت معناها وكذا بهادي نبينا قد سطرت قصص روائعها يشع سناها طوبى لمن فهم المقاصد واستقى في قصة هي للمكارم تنتقى أن الحياة تجارب. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد ولا ليال xalqadeenii hore ama fadhigeenii hore waxaan ku soo dhameynay qisadii nabiyullaahi nuux calayhi salaam. Waxaynu sheegnay alle subxaanahu wa tacaala inuu haligay nabiyullaahi nuux qoomkiisii kuna haligay duufaan ama biyo burqanaya. Ma aysan baaqi noqon duriyo dhulkaani ilaa duriyadii nabiyullaahi nuux mooyaane calayhi salaam, dadkii yaraa ee nabiyullaahi nuux calayhi salaam doonida la raacay. Ilaahay subxaanahu wa tacaala muusan u yeelin wax duriya oo baaqi noqota. Dhulka marka kumuusan baaqi noqon ilaa duriyadii nabiyullaahi nuux calayhi salaam. Allah subxaanahu wa tacaala basharka markii hore aabahood wuxuu u doortay nabiyullaahi aadam, markii labaadna wuxuu u doortay nabiyullaahi nuux calayhi salaam. Dhulkaani kuma baaqi noqon ilaa duriyadii ama tarankii nabiyullaahi nuux calayhi salaam. Markii rabbi jalla jalaalu dadka uu ku haligay biyaha, qoomkan oo badbaadiyey dadkaa tarmay ee nabiyullaahi nuux ka tarmay calayhi salaam, waxay ku baaqi noqdeen dhulkaani iimaan ayagoo ilaahay rumeeyey subxaanahu wa tacaala. Dadkii waa badanayaan mar labaad, dadkii waa intishaarayaan mar labaad, Allah subxaanahu wa tacaala ayay cibaado u qaaris yeelayaan, shayaadiintii waa ay waswaasinayaan mar kale, waxay doonayaan inay qalbigooda ku tuuraan wadaajin ilaahay ay la wadaajiyaan iyo shirki. Dadka rabbi subxaanahu wa tacaala ayay cibaado u qaaris yeelayaan, ilaahay keligii ayay caabudayaan subxaanahu wa tacaala. Ilaa ay yimaadeen qoom degay dhul lagu magacaabo al-axqaaf. Axqaaf macnaheedu waxa weeye caratuur. Dhulkaa lagu magacaabo axqaaf wuxuu ku yiilay Yemen iyo Cumaan inta u dhaxaysa, dhulka loo yaqaan Hadramaut ayuu ahaa. Marka qoomka degi jiray axqaaf waxaa lagu magacaabayey qoomu Caad. Dadka iyaga ah ee degi jiray axqaaf halka u dhaxaysa Yemen iyo Cumaan ee lagu magacaabi jiray qoomu Caad waxay bilaabeen inay Ilaahay subxaanahu wa tacaala la wadaajiyaan. Shaydaanka ayaa waswaasiyey, rabbi subxaanahu wa tacaala ayay cibaadadii la wadaajinayaan, Allah subxaanahu wa tacaala sukadii ayay caabudayaan sanamyo, Allah subxaanahu wa tacaala ayay cibaadadii la wadaajinayaan. Imaamka la yiraahdo Ibnu Kathiir raximahullaahu tacaala waxa uu yiri raycad waxay ahaayeen dadkii ugu horreeyey ay caabuda sanamyada duufaantii kadib. Waxaana u sugnaaday sanamyo saddex ah. Waxaa lagu magacaabi jiray sanamyada Saddan iyo Samuud iyo Hira. Saddexdaa sanam ayay caabudayeen Allah subxaanahu wa tacaala sukadii. Mar labaad marka waxaa soo banbaxay shirkigii Allah subxaanahu wa tacaala cibaadada in lala wadaajiyo. Allah subxaanahu wa tacaala marka ay la wadaajiyeen cibaadada nimankaa la yiraahdo qowmu Caad, rabbi subxaanahu wa tacaala wuxuu soo diray nebi ambiyadiisa ka mida, waxa weeye nabiyullaahi Huud calayhi salaam. Rabbi subxaanahu wa tacaala qoomka wuxuu u soo diray nabiyullaahi Huud calayhi salaam. Nabiyullaahi Huud abtiriskiisu waxa weeye sida Imaam Ibnu Kathiir raximahullaahu tacaala uu soo guurin, Huud binu Shaalakh binu Arfaqshad binu Saam binu Nuux calayhi salaam. Nabiyullaahi Huud calayhi salaam waa nebi
ريعر بيدا صحيح ابن حبان وحكسون هذا حديث الغوري أبي ذر رضي الله عنه حديث كواء الديرا وحكسون أنبياء مركي للشيغي يا رسوش لصادري وحاو يري منهم أربعة من العرب وحاكم إذا رسوش إلهي وصادري أفر عرب كأهات أفر تاوحا ويهود صالح شعيب مركا أيور نبي عليه الصلاة والسلام أبو ذر وكيري ونبيك يا أبا ذر يا النبي هذا أبو ذر معناها النبي محمد عليه الصلاة والسلام مركا أنبياء عربيد وحاوي نبي الله يهود صالح شعيب يا النبي محمد عليه الصلاة والسلام نبي الله يهود مركا وحوها نبي أهري يا عربيد وحال الشيء إنه أها نبي أهري يكوها الله لغة عربية وحالي لهذا عربتي جرتي كهر نبي الله إسماعيل عليه السلام وحال أورنجري العرب العاربة ووقت نبي الله يقول لقصة بالله بقى إسماعيل كهر وحال أورنجري عربتها العرب العاربة وحانوية قبيلوين أدو فربضن وحاكم إذا ريعاد وحاكم إذا عربتها ري ثمود وحاكم إذا قحطان وحاكم إذا بنو يقضن إيا غير كود عربتي كأهاتي دريدي نبي الله إسماعيل بن إبراهيم الخليل عليه السلام وحال أورنجري العرب المستعربة ملك عربت اللبادة وي عربتي نبي الله إسماعيل كهوري سيئين نبي الله يهودي وحي كدن بيئهاي وحي هذا العرب العاربة قبيلوني فربادة نوي عربتي نبي الله إسماعيل بن إبراهيم الخليل دريدي سيئهين وحي هذا العرب المستعربة مرك نبي الله يهود عليه السلام أيا قومك ربي جل جلاله وصادري نبي الله يهود عليه السلام وحو قدق يا شركك وحو فر يا توحيدك إلهي سبحانه وتعالى عبادة إن أقار السيران لمن كان أهل ريعاد ونمن إتال إلهي سي أيوه كان إلهي سبحانه وتعالى أوصن أبور لمن حوق إتال لها أي أهاين أن أكبر بنا ربي سبحانه وتعالى رسولك محمد عليه الصلاة والسلام وحاو كيري ألم ترى كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الله سبحانه وتعالى وحورا ألم ترى كيف فعل ربك بعاد ميادا أركي النبي محمد ميادا أغين سيد ربي قاؤوا ياري قال ذي الأورنجر ريعاد ألم ترى كيف فعل ربك بعاد إرم ذات العماد قبيل ذي إرم الأورنجر إتالك وصاحبك أهيد إي أووده ربي هذا سيدو يالي ميادا أغين إرم وحال الشيء إنوها أوو أو ياشود كمدا ألم ترى كيف فعل ربك بعاد إرم ذات العماد إلهي مركا يري التي لم يخلق مثلها في البلاد تاسو أن لأبورين أيضو كله بلادك يا عالم كان لو أبورين إتالك يحوق إليه ربي سبحانه وتعالى أصغوا إنه غوى الرمي قصدا كنا فافاهنا في سورة الأعراف الله سبحانه وتعالى وحو أران وإلى عاد أقاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره أفلا تتقون ربي سبحانه وتعالى وحو أران وإلى عاد أقاهم هودا أي وأرسلنا إلى عاد أخاهم هودا وأن أدرني قبيلة عاد لأورنجري ولا الكود أهود معنى حق نصبك حق الدينك ولا لكم أهنو نمك ونمن إلهي لو ذا جي عبادة سبحانه وتعالى نبي الله يهود مرك حق نصبك أي وكرادش ولا الكرية الله سبحانه وتعالى وحو أرن وإلى عاد أخاهم هودا وأن أدرني ري عاد ولا الكود هودا محو كوير مركا نبي الله يهود مركا الله ديري نمانكا مر لباد شركيقا سودريي الله سبحانه وتعالى وحا أويري قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره وحا أويري نبي الله يهود عليه السلام تلكيقيو قراب إلهي عابد إذي ما سبنان إله اللغير كيا رب سبحانه وتعالى عباده وقال السيارة أفلا تتقون مينا إلهي كبقني إلهي كبغضأه إلهي عباده وقال السيارة هذا الكاونة سمرك وقلها الله توحيد كنفري نبي الله يهود عليه السلام
way u jawaabeen. الله سبحانه وتعالى وحاو يري قال الملأ الذين كفروا من قومه وعير هذين أشرافتي مدحي وينتي قالوا بي أي كمت كأهيد نبي الله هود عليه السلام قوم كيس إنا لنراك في سفاهة أنا وحينكو أرقنا هودو دغنما إنا تكون لحسو أنت وإنا لنظنك من الكاذبين وحن أنا وكوم لينينا إنا تكمت هودو كوا بينت الشيغة متكمدا رسول إلهي أي كنت المامين نعسنمه وحي كري كنت المامين بين إنو كميديا كوا بين تشيغة نبي الله يهود عليه السلام سوى ناسا أي قلها اللي دعوذي أي قذن أي الله سبحانه وتعالى سوى النوغة والرمي جوابتي نبي الله يهود عليه السلام رب سبحانه وتعالى وحا أجري قال يا قومي ليس بي سفاهة ولكني رسول من رب العالمين وحاو يري نبي الله هود عليه السلام تلكيو قرابو سيدا يقول هذا الدبع سن جلع سن نحارس له نبي الله هود عليه السلام وحورانا يا قوم كيو قرابو أنا يقول مسونا دقن نمو هاي اللي هنا دقن ليس بي سفاها ولكني رسول هسي شاني وحانا هاي رسول من رب العالمين عالمين ربي قودة حقي كأهاد إلهي يا إصادري رسول إلهي يا أيانا هاي وحان إذي فريا توحيدك دغن نمكو مسوني قومي هو إلهي كبقى ليس بي سفاها ولكني رسول من رب العالمين وحاو كويري نبي الله يهود عليه السلام قوم كي ريعة دها أساقو وعدنا يوانين يه أبلغكم رسالات ربي وأنا لكم ناصح أمين وحان إذي قارسين يا قرابو فريمها ربي جاي يسو ديبي أنا جو حنا هاي الناصح واني آمنة مركا أيو كويري نبي الله هود عليه السلام أو عجبتم أن جاءكم ذكر من ربكم مياد ليا بنتهين قوم يهو إنو يدين يمد وانو يوعدي ربي جين حقي كأهادي وغريب اللقصود الجي على رجل منكم نين أذك إذا كمدا أو عدقر نيسا إذا كدا شيء لينذركم سو إذن كودقو إذن واني الله سبحانه وتعالى وحوراً نبي الله هود وحاوكويري واذكروا إذ جعلكم خلفاء من بعد قوم نوح حسى قوم يهو وقت رب سبحانه وتعالى وإذ كيّري أذنك كوا خلفاء وقلوا كاني لحلو بدلا نبي الله نوح قوم كيسي كدي أو مركي لهالي قال ذي نبي الله نوح بيني سي إلهي سبحانه وتعالى قلوا كاملكو إذ كوا بدلي حسى ينعمك واذكروا إذ جعلكم خلفاء من بعد قوم نوح الله سبحانه وتعالى وحورا وحاوكير النبي الله يهود عليه السلام قومك وزادكم في الخلق بسطة الله سبحانه وتعالى وإدين زائدي أبورك في السنان أود أيها الله سبحانه وتعالى إدين سيئي إيطال واني من إيطال له واني من أود له واني من أدو دادر وزادكم في الخلق بسطة فاذكروا آلاء الله وحاوكير النبي الله يهود عليه السلام حصة ضده نعمك إلهي سبحانه وتعالى إدين سيئي فاذكروا آلاء الله لعلكم تفلحون وحان مذنتهين إن الليبان تاني وناقيدة يبرواقضة أي هايستان إي ددك إي بدلين أيو حسوسي جوابتو ذي محين نقطي الله سبحانه وتعالى أسوك ورمي ريعة جوابتي أي سيئي النبي الله يهود عليه السلام الله سبحانه وتعالى وحورا قالوا أجئتنا لنعبد الله وحده وحير هذه الموحة النولات مذهودو سانو عابدنا الله كليه ونذر ما كان يعبد آباؤنا أو أن كتغنو وحي عابد جرين آباياشين موحان نوغوتي من نبي الله يهودو سانو عابدنا الله سبحانه وتعالى كليجي أو أن كتغنو وحي عابد جرين آباياشين معناها وحا كتاغن عبادي آباياشود وحا لبايسا إني كتغان سنميدي أي كسو قارين آباياشود وحا يكوير هذين قالوا أجئتنا لنعبد الله وحده ونذر ما كان يعبد آباؤنا مرك أي راذن فأتنا بما تعدنا إن كنت من الصادقين نولا إما وهوذو وحد نوغو دينيسو هدي آت كم يتهاي كورنت الشيغية بل عذاب هنوي ماذا وآذيقا نحسوسين يقومك نبي الله النوح يوحي قرصدي هدي عذاب كور نبيهاي بل نولا إما فأتنا بما تعدنا إن كنت من الصادقين مرك قوم عاد نبي الله هود عليه السلام سيدا يقولها الليان فأتنا بما تعدنا إن كنت من الصادقين نولا إما وحد نوغو ديني سهوذو
هداد كميت هاي كور أنت الشيء جاية آيات كره ربي سبحانه وتعالى سوى ورمي كبير كوده وحأوير فأما عاد فاستكبروا في الأرض ري عاد مياه للك يسكو كبريه وقالوا من أشد منا قوة وحير هذا يأود نوقاره يعني يأود بضن نمكو هن من كبير بضن نبي الله يهود عليه السلام محوق الجواب مركز سيدا هذي الله سبحانه وتعالى وحأورا قال قد وقع عليكم من ربكم رجس وقضب وحأوير نبي الله يهود عليه السلام وحا ضبا انو كدع دوشينا ربي ان حقين اذا كغدع عذاب يا عراء الله سبحانه وتعالى دوشينا وحا كدع يكدبوبي عذاب الله يا عراء الله سبحانه وتعالى قال قد وقع عليكم من ربكم رجس وغضب مركا يكوير نبي الله يهود عليه السلام اتجادلونني في اسماء سميتموها ما واحد يقول الدوديسان يقول مرميسان مغعيو اد مغعوضين انتم واباؤكم اذنك ايوه أبا ياشين ما نزل الله بها من سلطان الله سبحانه وتعالى أمسود الجن سنميضا أدعاب الدين وحجة فانتظروا إني معكم من المنتظرين سكت عذابك أيوجري أني قال لجركينا أيان أهاي كوة سقية معناها عذابك آد دلبتين لعدي سبر سكت أنا وان إذي إيقيا فانتظروا إني معكم من المنتظرين الله سبحانه وتعالى مركا أيوجري فأنجيناه وين بدباذي نبي الله يهود عليه السلام رب سبحانه وتعالى وبدباذي يهود فأنجيناه والذين معه يقوي للجري نبي الله يهود عليه السلام وعدتك الراعي وعدتك الرمي فأنجيناه والذين معه برحمة منا نحارس حق يا كأهاتي أين كبدباذي الني نبي الله يهود يعدتك الراعي الرمي الله سبحانه وتعالى مركا يجري وقطعنا دابر الذين كذبوا بآياتنا وينو جرني عرب تكوي بيني آياتك يغا والرعاد دادكي كبري دادكي يري من أشد منا قوة أودو ذا إسبضي كبري الله سبحانه وتعالى وحا أكيري وقطعنا دابر الذين كذبوا بآياتنا وينو جرني عرب تكوي بيني آياتك يغا وقطعنا دابر الذين كذبوا بآياتنا وما كانوا مؤمنين من أي سنهين قوة قوة رمية قابكي مركا هلاق ودعي عقابك عذابك أوقف صدي ريعاد وحنكو برندورنا حلقاتك صوص عضا إن شاء الله والله سبحانه وتعالى أعلم سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.